شیخ صاحب دیما رواں، سورہ جو استیں فلق کے بارہ تو کنچو بیان کتگا، اشی بھی تفسیرا بیان بکن۔ جی، اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، بسم اللہ الرحمن الرحیم، قل اعوذ برب الفلق۔ چہ درستاں پیسر ما بزانیں سورۃ الفلق مدینہ نازل بوتا۔ جی۔ اللہ بیان فرمانی، قل، بگوش اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، اعوذ برب الفلق، بگوش من وتا میار و باہوٹ کناں سہب پروردگار ء۔ جی۔ فلق اصلا گوشنت رکگا، انچو کہ اللہ بیان فرمانی، فالق الاصباح، تراکینوک انت صباح ء روژنائی ء، بزاں شپ ء بروک و سہب ء آروک ایوکا اللہ رب العالمین ء۔ بے شک، جی۔ قل اعوذ برب الفلق، بگوش کہ من وتا میار و باہوٹ کناں سہب ء پروردگار ء، بزاں من وتا ہما ذات ء باہوٹ و میار کناں کہ آ تراکینیت، تہاری ء گار کنت، روچ ء روشنائی ء کاری، روچ ء روشنائی ء گار کنت و شپ ء تہاری ء کاری۔ جی۔ من شر ما خلق، چہ ہرابی ء ہر چیزے کہ آئی جوڑ کتگ، یعنی من چہ اللہ ء پناہ لوٹاں چہ ہر ہما ہرابی ء کہ اللہ رب العالمین ء جوڑ کتگ۔ ایشی تہا کہ مردم گوشی ما من شر ما خلق، من وتا اللہ ء باہوٹ کناں چہ ہر خرابی ء کہ آئی جوڑ کتگ، اے درستیں مخلوقات کایاں، گرند، گروک، بیر، اے گوات، اے زوم، مار وغیرہ، یعنی من شر ما خلق۔ ادا یعنی من وتا باہوٹ کناں ہما ذات ء کہ ہر ہرابی کہ آئی جوڑ کتا، منا چہ بزاں درستیں چیزانی نقصا چہ بہ بچارینی۔ ومن شر غاسق اذا وقب، و چہ نقصان ء تہاری ء وہدے کہ مان شانیت، یعنی مردم چہ اللہ ء پناہ بلوٹی، چہ ہر وڑیں نقصانے کہ شپ ء تہاری ء تہا ہا۔ گیشتر کہ شپ ء تہاری ء جن و جاتو یلہ باں، وڑ وڑیں لولوک و رستر ہم یلہ باں۔ گیشتر ما بچاریں دنیا ء تہا خرابکاری، شراب نوشی، بدکاری وغیرہ وغیرہ، دزی، درہا شپا باں۔ جی۔ یعنی مردم وتا اللہ ء باہوٹ بکن چہ شپ ء تہاری ء، تاکہ آہیا اے شپا ہچ وڑیں نقصے کسے دات مکن، ہچ وڑیں مخلوقے۔ جی۔ پرچا کہ اے درستیں مخلوق ہماہی دست چیرا روگائیں، آ درستانا گندگائیں اور درہا ہمائی محتاجاں۔ بے شک۔ اگر آ یک مخلوقی بداری پہ تئی نقصان دیگا، ترا نقصان دات نہ کن، جی۔ وقتی کہ تو وتا اللہ ء باہوٹ و میار بکنے۔ جی۔ ومن شر النفاثات فی العقد، و چہ نقصان ہما جنینانی کہ آ گرنچانی تہا ہپ کننت۔ ادا نفاثات ء چہ مراد ہما ساحریں جنیناں یا ہما ساحریں مردین و جنین کہ آ مردمانا سحر کناں، پرچا کہ سحر ء بلاہیں نقصان۔ جی۔ اور سحر چہ گناہ کبیرہ آنے، بلکیں سحر کنوکیں ساحر چہ اسلام ء چہ در ہم کے۔ انچو کہ اللہ بیان فرمائنی، ولکن الشیاطین کفروا یعلمون الناس السحر، کہ شیطان ء کفر کو کہ مردمانا سحرگری ء تعلیم دات۔ انچو اللہ بیان فرمائنی، اے چیزاں مردم بزاں، سحرگری ء تعلیم گرگ و آئی تعلیم زورگ دوئیں ناجائز و حرام انت، چشی مردم کافر بی۔ جی۔ انچو اللہ بیان فرمائنی، وما له فی الآخرة من خلاق، کہ آخرت ء آرا ہچ بہرے نیست، یعنی ساحر ء تباہ و برباد انت۔ ہمے وڑا اسلام ء حد ایر کتا کہ ساحر ء حد کشگ انت کہ آئی گردن جنگ بہ بی، پرچا کہ آ زمین ء تہا فساد جوڑ کن۔ ہمے وڑا دیما اللہ بیان فرمانی، ومن شر حاسد اذا حسد، و چہ نقصان ء زہر وروکے وہدے کہ زہر وارت۔ یعنی مردم چہ اللہ ء پناہ بلوٹی چہ حاسدانی حسد ء کہ مردمانی سرا حسد کناں۔ حسد کنگ ہم یک گناہ کبیرہ اے کہ یک مردمے حسد و زہر آمدی ہمشی کہ یک مردمے ہمے تمنا ء کن وتی دومی برات ء کہ اللہ ء نعمت داتا، پرچا آئی ء نعمت ہستاں، آ زہر وا وتی دل ء تہا جوش وا۔ اے گناہے۔ اور دگہ یکے چم دو مستریں کہ یکے پدا یہ وت جوش و دل ءِ تہا، پرچہ آیا اے نعمت ہستاں، پدا ہمے تمنا کن کہ آئی نعمت گار باتاں، اے چم دو مستریں گناہے۔ جی۔ دگہ یکے بلکیں دل تہا زہر وا، پدا ہمے کوشش ءَ کنگا ایں شپ تروچ کہ چونیں وڑیا مئے براتاں نقصان بدیاں، اے چم دو مستریں گناہے۔ یعنی مردم چہ اللہ پناہ بلوٹے چہ حسد ءَ۔ ہاں، انسان ءِ دل ءِ تہا اگاں زہرآمدی، حسد ءِ چیزے کہ اعوذ باللہ بوانے، چہ اللہ پناہ بلوٹے، پرشی آ گناہگار نہ بی، پرچہ انسان ءِ دل ءِ تہا حیالات کہ، بلے آ وتا کنٹرول بکن، وتا اللہ ءِ باہوٹ بکن، چہ حسد ءَ پناہ بلوٹی، آ گناہگار نہ بی۔ بلے آ مردم کہ حسد کن، دومی برات ءِ سرا زہر وا، آئی نعمتانی سرا زہر وا، آئی نعمتانی ختم کنگ ءِ دنبائیں، اے بلاہیں گناہے۔ جی۔ بلکیں تو اللہ ءِ تقدیر ءِ سرا راضی نہ ئے۔ اے اللہ ءِ تقدیر ایں کہ آئی ءَ اے نعمت و فضل و واجہی و مزنی و مالی داتگاں۔ اور بلکیں حسد ورگ اے یہودیانی صفت ایں۔ ہما کہ خبیث تریں امت کہ یہودیاں، اے ہماہانی صفت ایں، باید چشی مردم وتا دور بداریت۔ جی، شیخ۔